گریوان چی میلون خوش دی باران دے دامی اوخ کی وری دلی دی دل براس یا تاویل چی امتیان میت موابکا نو مولا ویل داما بقلی دی دل براس نو دخستو تورو زلپنا دیزار شما قرآن کی رب سائل دی دل براس دخستا و دور زلفنا دیزار شما پا قرآن کی رب سائل دی دل براس دا حاجی محمد امین منظور کا دا شیرون لکل دی دل برا ودم خنالر کا پردا دیدن دیرا رسول اللہ پلوی میدان دا حشر گا ولاڑ یا رسول اللہ نون دا جنت لرم سودا ندا دوزخ لرم سودا سبحان اللہ نون دا جنت لرم سودا ندا دوزخ لرم سودا زما سودا زما سودا ملاقات رسول اللہ ودم خنال رکا پردا دیدن دیرا رسول اللہ یو دالت ندو دولت یواتک یا لرم حضرت یو دالت ندو دولت یواتک یا لرم حضرت وزما اسرا زما مولا زما آقا رسول اللہ قلبی میدان دا حشر گا ولاڑ یم یا رسول اللہ دمخنا لر کا پردہ دیدن دی